بسم اللہ الرحمن الرحیم۔ روچگی، روچگی مطلب چی ایں عزیزاں؟ روچگی مطلب ہمشی کہ ہمے چیز تے روچگا پروشاں، ورگے بہ بی یا شہوتے بہ بی یا آپے بہ بی، اے چیز تے روچگا پروشاں، اشاں چہ تو دیر بہ بئے، پجرا چہ لے مغربا، روچ درآیگا چہ تاں روچ ایر روگ ٹیمبا اے چیزاں چہ تو دیر بہ بئے۔ روچگی اللہ رب العزت فرض کتا مئے سرا عزیزاں۔ اللہ رب العزت فرمائتا، کتب علیکم الصیام، کہ روچگی فرض کنگ بیتا شمے سرا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث توکا کہ بنی الاسلام علی خمس، اسلام پنچ بنیاد سرا جوڑ کنگ بیتا۔ او اے پنچینا چہ رسول صلی اللہ علیہ وسلم چارمی ذکر کتا، وصوم رمضان، و رمضان روچگی۔ عزیزاں، روچگی اجر چی ایں؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ کل عمل ابن آدم لہ الا الصیام۔ انسان ہر یک کارے ہمائی واسطہ ایں، انسان واسطہ ایں کہ اجر ظاہر ایں۔ یک نیکی، 10 نیکی ابی، 10 نیکی، 700 نیکی اللہ رب العزت رسینیتے۔ فإنه لی، حدیث قدسی ایں، فإنه لی، کہ روچگی اجر من طرفا ایں، وأنا أجزي به۔ اللہ رب العزت فرمائتا، روچگی اجرا من وا دیاں۔ گڑا شما بزانے عزیزاں، روچگی گپ آسانیں گپے نہ ایں۔ و رمضان ماہ انچیں ماہے کہ ہر یکے گناہ معاف کنگ نہ بیتاں اے ماہا، گڑا آئی سرا جبریل بددعائی بیتیں۔ و آمین رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، ہمے ٹیما جبریل گوشتا کہ رغم انفه، رغم انفه، رغم انفه من ادرک رمضان ولم یغفر له، کہ آئی دماغ پونز جہل بہ بی، ذلت توکا بہ بیتیں، ہر یکے رمضان ہست و سلامت بی و آئی گناہ معاف کنگ نہ بیتاں۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، آمین۔ گڑا عزیزاں، ما ببچیں کہ رمضان درکے، اے برکتی موسم درکے و مئے گناہ معاف کنگ نہ بیتگاں۔